گوں ہاوند ءِ پاکیں نام ءَ۔ بلوچی بنگیجی 24می درونت۔ اے درونت ءَ رنگال ءِ ایں بابت ءَ سرپدی دنت۔ شر، شریں، بد، بدیں، کوہن، کوہنیں، بور، بوریں، پون، پونیں، سبز، سبزیں۔ شریں چک، بدیں مرد، کوہنیں کتاب، سیاہیں سریگ، بوریں شال، پونیں ناہ، سبزیں کاہ، برزیں مچ، پیشیں کلاہ، دورسریں کئور، گاریں پس، مستیں لیڑہ، جتگیں مرد، کشتگیں ڈگار، برتگیں بند، پرشتگیں دیوان، آزاتیں ملک۔ ماں اے درونت ءَ سید ءَ رنگال ءِ بارہ ءَ سرپدی داتگ ءُ رنگال ءِ لہتے درور نوشتگ۔ اے گال رنگال ءِ گڈسرا کاینت۔ بزاں ہر وہد کہ گڈسرا اے گال آتک انت، گڑا آ گال رنگالے زانگ بیت۔ رنگال ہما گالا گوشنت کہ چیزے ہرابی یا شری یا حسابا پیش بداریت۔ درور، شریں مردم۔ اے گالردا مردم ءِ شری پیش دارگ بئیگ انت۔ شیطانیں کچک۔ ادا کچک ءِ ہرابی تران بئیگ انت۔ بیستیں مردم۔ ادا مردمانی حساب گوشگ بئیگ انت۔ بلئے ہر وہد رنگال ءِ گڈی آب الپ، وے، یا، یا بہ بیت، گڑا چشیں گالانی گڈسرا ہمزہ گیش کنگ بیت۔ درور، ورنائیں بچ، سوہوئیں مرد، پونیئیں ناہ، شیئیں مردم۔